پٽ جي نانء هڪ خط، ميرٽ ڪاريگن ميرٽ ڪاريگن اها عظيم عورت آهي، جنهن آئرلينڊ ۾ نسلي ۽ فرقيواراڻن فسادن جي خلاف پرامن جدوجهد جي ابتدا ڪئي ۽ لکين ماڻهن سان گڏجي جلوس ڪڍيا. هن کي 1976 ۾ امن جو نوبل انعام ڏنو ويو. هوء عالمي امن لاء ڪم ڪندڙ تنظيم ڪميونٽي آف پيس پيپلز جي باني رڪن آهي. ميرٽ ڪاريگن ٻين نوبل انعام حاصل ڪندڙ شخصيتن سان گڏجي دنيا ڀر جي ٻارڙن لاء امن جي مهم جو آغاز ڪيو آهي. هن ايڪويهين صديء جي پهرين ڏهاڪي کي عدم تشدد جي ڪلچر جي صدي چيو ويو آهي. ميرٽ جو چوڻ آهي ته ٻارن کي رياضيء ۽ انگريزيء سان گڏ عدم تشدد جي تعليم ڏيڻ به ضروري آهي. 1985 ۾ هن پنهنجي پٽ ليوڪ جي نالي هڪ خط لکيو. ان مان ڪجهه ٽڪرن جو ترجمو حاضر آهي. مٺڙا ليوڪ، اڄ اوهان باغ مان پيلي گلاب جي مکڙي ٽوڙي مون کي ڏني ته توهان جو چهرو خوشيء مان ٻهڪي رهيو هو. اها ڪيڏي نه لڀائيندڙ ساعت هئي، جڏهن ان مکڙيء کي مان پاڻيء ۾ رکڻ لڳس ته ڏٺو ان کي ڏانڊي نه آهي. پاڻيء کان سواء هيء مکڙي هڪ خوشبودار ۽ رنگين گلاب ٿي نه سگهندي. هيء ڏاڍو تڪڙو ڪومائجي ويندي. مان ڪجهه ساعتن لاء ڏکاري ٿي ويس ۽ توهان کي ڪمري ۾ ڌيرج سان هيڏي هوڏي ايندي ويندي ڏسندي رهيس. مان سوچڻ لڳس ته مون تي ڪيڏي وڏي ذميواري آهي. ته توهان کي هڪ سٺي ٻار مان سٺو انسان ٺاهيان. مان توهان کي ڇا سيکاري سگهان ٿي، جيڪو هن سخت دنيا ۾ واڌ ويجهه ڪندي توهان کي امن، سک ۽ خوشي ڏئي. مٺڙا ليوڪ، اهي ڪنهن جي به حياتيء لاء بهترين ميراث آهي. پيارا ليوڪ، هي هميشه ياد رکجانء ته توهان کي بي پناهه محبت ڪئي پئي وڃي. توهان جو بابا، ڀائر ۽ ڀينريون سڀ توهان سان ڏاڍي محبت ڪن ٿا. پر جيئن جيئن توهان وڏا ٿيندا، توهان کي معلوم ٿيندو ته هر انسان کي پنهنجي من اندر اهڙي ضرورت هوندي آهي، جيڪا انسان جي سڀ کان اونهي پيار ۾ به نه ملندي آهي. جڏهن رات جو سمنڊ ڪناري ٿڌڙي هير ۾ گهمي ۽ لهرن جي آواز کي ٻڌين يا رات جو تارن ڀريو آڪاش ڏسين، تڏهن اهو ياد رکجانء ته جنهن هي سڀ ڪجهه جوڙيو آهي، ان اوهان لاء ٺاهيو آهي، ڇو جو هو توهان سان پيار ڪري ٿو. توهان هن جي حسين تخليق جو هڪ حصو آهيو. هن ڪائنات ۾ توهان خاص، منفرد ۽ سٺا آهيو. پنهنجو پاڻ سان پيار ڪر ۽ پاڻ تي ڀروسو رک، تڏهن ئي تون ٻين سان پيار ڪري سگهين ٿو ۽ ٻين تي ڀروسو ڪري سگهين ٿو. پيارا ليوڪ، ٻين تي ڀروسو ڪرڻ ۽ انهن کي پيار ڏيڻ کان ڪڏهن به ڊپ نه کائجانء. ها، ڪيئي بار نااميدي ۽ رد ٿيڻ جي اذيت کي به سهندين، پر ان کان وڌيڪ توهان جا هٿ پيار جي گلابن کي ڇهندا. ۽ توهان کي کوڙ سارو پيار ۽ خوشي ملندي. پيار ڪرڻ کان ڪڏهن به نه ڊڄ ۽ نه وسار ته جيئن هن مکڙيء کي پاڻي گهرجي، ساڳي ئي ريت توهان سميت دنيا جي هر ماڻهوء کي پيار ڪرڻ ۽ ملڻ جي ضرورت آهي. زندگيء جي ڪانڊاون رستن تي جيڪو سٺو تحفو توهان دوستن کي ڏئي سگهو ٿا، اهو پيار آهي. پيار ڪرڻ ۽ ٻين جي ڪم اچڻ اصل ايمان جي نشاني آهي. پنهنجي پتڪڙن پيرن سان زندگيء جي مشڪل راهن تي هلڻ وارن سان گڏ هلو. اهي توهان کان رنگ، نسل، ثقافت ۽ سياسي نظرين ۾ الڳ ٿي سگهن ٿا، پر اهو نه وسارجانء ته انهن جون ضرورتون به اهي ئي آهن، جيڪي اوهان جون آهن. انسانيت ڪنهن مذهبي ۽ سياسي سوچ کان مٿانهين آهي. هر انسان سان ڪومل ۽ انصاف ڀريو اهڙو ورتاء ڪر، جنهن جي انهن مان اميد رکين. دعا ڪر ليوڪ پٽ ته توهان ايماندار شخص بڻجو. توهان جي حياتي بي بها ۽ پاڪ آهي. زنده رهڻ جو حق اوهان جو بنيادي حق آهي، جنهن جي لاء توهان پنهنجي ساٿين مان ان فطري حق جي توقع رکو ٿا ته اهو اوهان جي زندگيء جي حق جو احترام ڪن. اهڙو سلوڪ توهان کي به ڪرڻ گهرجي. ان جو مقصد آهي ليوڪ پٽ ته توهان ڪڏهن به ڪنهن جو رت نه وهائجو. ڪنهن کي جوکو رسائڻ کان انڪار ڪرڻ تنهنجي لاء سولو نه هوندو. اها وڏي ڏک ڀري ڳالهه آهي ته اسان جنهن دنيا ۾ رهون ٿا، اتي رت نه وهائڻ ۽ اڻ جوکائتو رويو رکڻ واري کي ڪمزور ۽ بزدل سمجهيو وڃي ٿو. توهان وڏي جرئت ۽ بهادريء سان بي هٿيار ٿي هر جاء تي ويندا ۽ هي دنيا جنهن ڳالهه تي زور ڏئي ٿي ته دشمن جي وار ڪرڻ کان اڳ ان کي ختم ڪري ڇڏيو. توهان ان نفرت ۽ مار ماران کان انڪار ڪيو. ثابت قدم رهو ۽ توهان پنهنجو هٿيار پيار بڻايو. نفرت ڪرڻ کان انڪار ڪيو. دشمنيون پالڻ کي رد ڪريو. پنهنجي اندر جي ڊپ تي قابو پايو. صرف پيار، محبت ئي ان ديوار کي ڪيرائي سگهي ٿي جيڪا نفرت پاليندڙ ۽ دشمنيون رکندڙ ماڻهن اڏي آهي. نفرت ۽ ويڙهه ڊپ کي وڌائين ٿيون. ڪنهن به ماڻهوء کي من ۾ اهڙو جذبو پيدا ڪرڻ نه ڏجانء ته ڪنهن به ملڪ جا ماڻهو ٻين ملڪن جي ماڻهن کان اتم آهن. انسان ملڪن کان وڌيڪ اهم آهن. اهڙا جذبا ناڪاري قوم پرستيء کي جنم ڏين ٿا، جيڪا وحشاڻي تباهي ۽ برباديء جو سبب بڻجي ٿي. منهنجا مٺڙا پٽ، توهان منهنجي لاء ڪنهن به ملڪ کان وڌيڪ قيمتي آهيو. توهان جي مٿي جي هڪ وار جي بدران ڪو وڏي کان وڏو ملڪ به ملي ته اهو سودو منهنجي لاء مهانگو ۽ قبول ڪرڻ جوڳو نه هوندو. جيڪڏهن توهان سان ۽ ٻين ٻارڙن مارڪ، جوآن، ليوسي ۽ جان سان ايترو وڌيڪ پيار ڪريان ٿي ته دنيا جي سمورن ٻارن لاء به ائين ئي سوچيان ٿي. اهي ٻار جيڪي ايٿوپيا ۽ ڏڪار سببان مرن پيا، ماسڪو ۽ آمريڪا جا اهي ٻار جن کي سيکاريو وڃي ٿو ته توهان هڪ ٻئي جا ويري آهيو ان ڪري توهان ٻين کي ماريو. توهان جو ڪوئي ملڪ نه آهي، سموري دنيا توهان جو گڏيل ملڪ آهي. توهان جا صرف ٻه ڀائر ۽ ٻه ڀينريون نه آهن پر لکين ڀيڻ ۽ ڀائر آهن. دعا ڪريو ته توهان کي ڏاهپ جو تحفو نصيب ٿئي. هڪ ثانيه وند فرد ئي ڄاڻي ٿو ته انسانيت جا اصل دشمن ناانصافي، بک، غربت ۽ جنگ آهن. ثانيه وند ماڻهو ئي ڄاڻي ٿو ته سوچ جو انداز بدلائڻ سان هن دنيا ۾ تبديلي ايندي. جڏهن انساني حياتي ايتري پاڪ سمجهي وڃي جو ڪوئي ڪنهن جو رت نه وهائي ته پوء دلين تي انصاف راڄ ڪندو. جنگيون نه ٿينديون. انصاف جو مطلب آهي دولت جي برابري واري ورڇ. جيئن لالچ ۽ خود غرضيء، بک ۽ غربت جي خاتمي ۾ تبديل ٿي وڃن، دنيا کي اهڙو ٺاهڻ بلڪل ممڪن آهي. مٺڙا ليوڪ، دنيا تبديل ٿي سگهي ٿي، توهان کي صرف قول ۽ عمل جي پراڻن طريقن کان انڪار ڪري اهڙا طريقا اختيار ڪرڻا آهن، جيڪي انسانيت جي وسيع مفاد ۾ هجن. سڀ ڄاڻن ٿا ته ڏڪار ۽ جنگ غلط آهن، بس ڳالهه هي آهي ته گهڻا ماڻهو پاڻ کي بدلائڻ لاء تيار ناهن. منهنجا ننڍڙا ٻچا، هاڻي سمهڻ کان پهريان سڀ کان اهم ڳالهه مون کي چوڻ ڏي. خوش رهه، زندگيء جو مزو ماڻ ۽ حياتيء جو هر هڪ لمحو ڀرپور طريقي سان گذار. جڏهن تنهنجي زندگيء ۾ ڏک ۽ مصيبتون اينديون ته مان انهن کان توکي بچائي نه سگهندس. پر جڏهن به تو مٿان تڪليفون اچن ته اهو نه وسارجانء ته سٺو وقت ضرور ايندو. سج پنهنجي ڪرڻن سان توهان جي زندگيء ۾ روشني پکيڙيندو ۽ توهان جي راهه جا سمورا ڪنڊا گل بڻجي ويندا. تنهنجي زندگي پيار جي حسين پيلن گلابن سان ٽڙي پوندي. منهنجا مٺڙا ليوڪ، الله سائين توکي پنهنجي حفاظت ۽ امان ۾ رکي. فقط تنهنجي ماء.